رب نے فرمایا آسمان پانی برسائے گا اور زمین سونا اگلے گی. اقرا وربک الاکرم. الحمدللہ زموږ د مشرانو حضرت مفتی صاحب او داغی والد صاحب منتدا کول گلشن روان کړی دی, مدرسې روانه کړی ده, هغه نقد میوه سمره تاسو مخکې راغله او انشاءالله اب جڑے رہیں گے, نہ دائیں دیکھیں گے نہ بائیں دیکھیں گے کہ مدرسہ ہمارا, ہم مدرسے کے. رب نے فرمایا اقرا تم مدرسہ کا دامن چھوڑ لو, وہ رب کل اکرم میں اللہ تمہیں دنیا میں رزق حلال عزت و کمال کی دولت سے مالا مال کر دوں گا اور تیرا گھر دنیا میں امن کا گہوارہ اور جنت کا نمونہ بن جائے گا. دو میں خبر حدیث منائی دا سی غلی غلی ای ما تو مفتی سوی ختم نبوت پا موضوع پا کشتا. خاتم النبیین منائی, ختم نبوت منائی, خاتم الانبیاء منائی, خبر منائی. دا مدرسی تر آخلی ای نن چه کور تزای زان سر واسه شه اوڑی. آج جب تم گھروں کو جاؤ گے, آج جب تم گھروں کو جاؤ گے, آج جب تم گھروں کو جاؤ گے تو اپنے ساتھ اپنے دامن میں کیا کچھ ساتھ لے کر جاؤ گے؟ خالی بنا سائی امات یقین دے حضرت شیخ دامت برکاتم تشریف فرما دے دامنگ دا قابرو او دامنگ دا مشایخو او دا علماء دیوبند یو لوی ترجمان او دا غی گدی مسند درشین دا لوی پلار لوی زوی او تابعدار او خدمتگار او نائب او جشن جانشین مونگ تا دلتا موجود تشریف فرما دے. انشاءاللہ انشاءاللہ آج جب تم گھروں کو جاؤ گے تو کوئی دامن خالی نہیں جائے گا. چونکہ حدیث بیانوں میں قدیمی اول تپوسو کی حدیث منائی کا نہ منائی. 15-20 کال مخ کے یو انیورسٹی تلارم دیکھا تلے مردان انیورسٹی تا اغه خپل پروگرام دینه مخ کې تیر کل بټخېلې یونیورسيټي ته لاو. اغه ډېر شاندار ماحول دینی ماحول دی, شکر دی. یو شل کال یا پزلس کال اس ماته وخت یاد نه دی. یو بل یونیورسيټي ته لاړم زه مدعوم سټیج ادا سے حال کې کورسۍ ادا سے پوڼه او پشان برابر خېجی زیدل تک کینه ولم لګتې استادان ناشتي با سره زما دای ناشتو بشر ادارے مخمخ صوفے پرتے آئے پروفیسران استادان و ٹیچران مل منامو رست بے سسٹم نات شروع شو ماتا دا جارے ذمہ دار وائی مشر حقانی سے مالے وایا بلے گزارا کوا چھے بیان کے بے گزارا کوا گزارا کوا گزارا کوا مالے خدا نمان بسے بے یو سلی از گمیل مشی چا غده دست کوا تا بای خجی مالی خجی او پوی نشم دیسه وای زرکی وسوسی رات لی او سمی ورتوی نشی سامت لب دی نات شروع دی پیزن میں ٹرپس پیارا مخرات والا ہو لو حقانی صاحب گزارا کرنا ہوگا گزارا کرنا ہوگا گزارا کرنا ہوگا. میں ٹھیک ہے جناب بالکل لبے حضرت کی را لا چھے سا گزارا دا بیارا توائی جگر چھے جوڑا نشی فساد را نشی دا سے بیان نوشی چھے تا عزبیا سبا پا جیل کے حوالات کے براتے ہیں دل تا ماتم شاٹو لگے دو ایدا سوائی رکی میوی چھے خودے ظالم چھے دے بللم ماتو بدے ویلیو چی حالات ٹک ندی تا برا طویلی او چی دا سے حالات خراب دی بریک بھی بدا تک کرے ہو یا بد که حالات خراب ہو زبا دے بند کرے مرا تلم بنا او کوس پا ما خپے گا رشترہ تو زب مخد دے گا ترے بیم بس کسا ختم خودے زالے میں تا چیئے گزارا کوا اول زما بریف ہوں او کا مسئلہ سادا سڑے دا سے ویخ نو گزارا کرو گزارا گزارا بکے. ہم لوگ تعلیم یافتہ ہیں
گریجویٹ ہیں، جب علماء سے ملتے ہیں تو ہمارا دماغ غائب ہو جاتا ہے، مبتدا کی جگہ خبر اور خبر کی جگہ مبتدا لے آتے ہیں، بات الٹ جاتی ہے، بے ادبی ہو جاتی ہے۔ ایسی بے ادبی ہوئی ہوگی، آپ نے منہ پھیر لیا، میں معافی چاہتا ہوں، خدا را مجھے معاف کر دو، میں پوری بات بتانا چاہتا ہوں۔ مال وا شکر دے چلک پلا رے راگ لے دے بلکہ مخواڑا والو وہ دیالس کسان در تخکاری مال آؤ وہ دامنگ دو اس بہادر استئی ٹاپ مشران استادان دی اور دے چے کلا کلا سنو تو دی کہ دا سائنس پیرڈی کہ جغرافی پیرڈی کہ تاریخ پیرڈی کہ دا زراعت پیرڈی کہ دا نور مختلف پیرڈونا دی آگا پیرڈنائی آگا اخپل اخپل ادا کلاس کے اخپل اخپل کلاس کے علال اعلان ڈنکے کی چوٹ اور ببان کی بدہلوائی۔ اللہ کے قرآن کو مانتے ہیں، نبی کے فرمان کو نہیں مانتے، کو فردے کرنے دے خبر ہم نہ کوئی یار داسی کمزور خلق مان دے دے یو سراوی دا اللہ قرآن مانم دا پیغمبر فرمان نہ مانم دا کفر دے کے نہ دے کافر ورتا تا کافر ٹکے دا پخلے نہ رہا والم چے غلط فہمی ہم کے دیشی کفر دے کے نہ دے نو ما ورتا اگر اس مورتے اس مورتے اس مورتے ما ورتا وے اگر آتاوی وی دا خلق منکرین حدیث دی نن یا استاز مشر کلاس اسلامیات پا پیرٹ کے ویلی دی اللہ کے قرآن کو مانو نبی کے فرمان کو نہ مانو حدیث نبی کا فرمان حدیث کی ساری 1000 متداول مروج کتابیں شیعہ ستہ بخاری ترمذی ابودعود مسلم دا ٹول زٹلیات دی کذبات دی بکواسات دی خرافات دی اور سب جھوٹ کا پلندہ ہے، ان کو جلا کر خاکستر اور راکھ میں بدل دو اور راکھ کو دریا میں ڈال دو۔ وَيَسْتَغْفِرُ اللَّهُ حضورہ وَيَسْتَغْفِرُ اللَّهُ مفتی صاحب سشو دا اٹھول دیکھا سٹار دی سشو مفتی صاحب کلا کلا میاش کے ادا سے پروگرام جو علاوہ چھ دیر اوی خواہ ندی کنا ہوں نپا پختو پہ گی نپا اردو پہ گی ماں خدوانا چھے میں روانے دی خلقہ اے خلقہ دا سے خرافات اب بکواسات چھے کم سرے دخلین اوباسی اغسر ایمان شتا پذور ایماندار دے ماں تیوی وی حکانی سے ماں روایا وی دا چھے حدیث ذکر نو کے حدیث کتاب حوالہ ورنکی پیغمبر دا حدیثنوں کتابنوں نم نواخ لے ورنہ جھگڑا بن جائے گا، فساد برپا ہو جائے گا، خون بہ جائے گا، قتل و غارت ہو جائے گی، تو بھی جیل میں ہوگا، میں بھی جیل میں ہوں گا۔ ماز رکے وے شکر دے الحمدللہ چھے موضوع دے رہا گا زب اسٹیج رہا علم اللہ پاک زماز رت دغا آیت واچ اولو اعوذ باللہ من الشیطان الرجیم ما آتاکم الرسول فخذوہ خلقہ زما پیغمبر چتا تک کم شے حکم ہدایت و سبق و احکام مسائل موز و زکاة حج و جنازہ زندگی شب و روز معاشیات عدالت وزارت حکومت سیاست خلوت جلوت وحدت کثرت احکام و مسائل اولائے احمد الکی فَخُذُوهُ ان کو داتوں سے پکڑ لو وَمَا نَحَاكُمْ عَنْهُ او کم سزن سے ما پیغمبر تا منی کئی فَنْتَهُ کٹ جاؤ مٹ جاؤ گردن کٹوا دو لیکن پیغمبر کے فرمان سے بال برابر بھی بغاوت نہ کرنا دا دچا حکم دے دچا حکم دے ما ورتوے مارے ایک علمی کتاب ہے دوسری عملی کتاب ہے قرآن علم ہے نبی عمل ہے قرآن متن ہے نبی شرع ہے قرآن عنوان ہے نبی مضمون ہے قرآن مسلک ہے نبی سالک ہے قرآن ہدایت ہے نبی ہادی ہے قرآن امانت ہے نبی امین ہے قرآن رحمت ہے نبی رحمت للعالمین ہے قرآن کلام اللہ نبی کلم اللہ قرآن نور ہے اور نبی سراج منیرا ہے بولو سبحان اللہ جب تک اس کائنات پر رب کا قرآن موجود ہے نبی کا
فرمان بھی موجود ہے کٹ جائیں گے مٹ جائیں گے جسم کے ٹکڑے اڑا دیں گے لیکن پیارے پیغمبر کا دامن نہیں چھوڑیں گے ماں چھتا خبروں کا سٹوڈنٹان را پاسے دل اور یک دم نارے اور زندہ بات اور مالے مالے اللہ کے نبی کی حدیث پر عمل کرو گے وہ کریں گے مالے جو کہتا ہے اللہ کے قرآن کو مانتا ہوں نبی کے فرمان کو نہیں مانتا کائنات کا بدترین مرتد اور کافر ہے اغیچہ کہے کہ کافر ہے مالے جو نبی کی حدیث کے انکار کرتا ہے وہ ہاتھ کھڑے کرے یو کاس اچت لاس اچتنا کو مالے جو نبی کی حدیث کو مانتے ہیں نبی کے فرمان کو مانتے ہیں ہاتھ کھڑے کریں سب مجمع نے ہاتھ کھڑے کر دیئے اور پہلی صف میں 13 پروفیسر نے ہاتھ کھڑے کر کے نبوت کے حدیث کو تسلیم کر لیا پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائی داس دور کے چکل زما امت کے فسادی الہادی زندقوی بیدینیوی اوریانیوی بغاوتی دمتوبی قتلنا ماشومان اچتول ماشومان اچتول اغوا کول بیا قتل کول توبہ بھلی داس گندہ ماحول کے یو مفتی سے مدرسہ روانہ کی اور داغا مہربان اور شفیق پیار داغے سر پرستی کے زمون داس مشایخ و پشان قدم قدم پاور سرا ولان اور پرم لارتر ور سرکائی اور داس غیور مسلمانان دے پروگرام ترادی اور نن پروگرام بند خوشحالی خوشحالی کے خبر آئی پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائی پا داس دور کے کہ چاس ماں یو سنت را جوندے کو من تمسک بے سنتی را تک سنت دے نشست نسان دے قول بیان قول سنت دے اور دل سنت دے وقی خودل سنت دے داس شیخ پشان کولی عالمان و چہرے تا قتل سنت دے کورن راخل یو یو قدم دے سنت دے چی بیاسی یو یو قدم دے سنت دے یو یو سا اغشتل دے سنت دے یو یو منٹ سیکنڈ دے سنت دے لوگو لمحہ لامہ سنت ہے اور گھڑا گھڑی گھڑی سنت ہے اور یو یو سیکنڈ پدی محفل کے ناستہ سنت دے فلہو اجر و میت شہید پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائی دو یو یو سنت پا بدل کے یو یو قدم پا بدل کے یو یو نظر پا بدل کے یو یو لمحے پا بدل کے یو یو سیکنڈ پا بدل کے یو یو اڑخ بدلول پا بدل کے یو یو زاوی پا بدل کے فلہو اجر و میت شہید لوگو سو سو شہیدوں کا ثواب اور آج جب تم گھروں کو جاؤ گے آج جب تم گھروں کو جاؤ گے آج جب تم گھروں کو جاؤ گے تو کروڑوں کروڑوں شہیدوں کا اجر و ثواب اپنے ساتھ لے کر گھروں کو جاؤ گے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائی چھے چاس ماں دو حدیثوں نبو ردل ورطیات چھول یا ورطیات نشول عمل پیو کو یا عمل پی نو کو مانو ورطا ورطلا یا نو ورطلا پشتو کے بور دل اردو کے بور دل یا پربی کے بور دل حدیثین اسنین حدیثونا حدیثین حضرت ناس دے دو حدیثونا اسنین دو حدیثونا تاکید دے تقرار ندے پیغمبر صلی اللہ علیہ وسلم پدے امت شفیق دے پیغمبر امت تتوفہ ورکی خلقہ طول بخاری ترمزی ابو دود مسلم سیاستہ اور 1000 متداول کتابوں نے دادی سنو تاسو درسائی اور در دست ترس نہ دیر لرے دی پیغمبر فرمائی پیغمبر فرمائی چھ چاس ماں دوا دی سنو وارے دل دوا دی سنو وارے دل چار دامے وہ کرنو نیت وہ کرنو اخلاص وہ کرنو بخ پخانہ بقابہ وہ کرنو ان دے غرص تراغلے ہو کہ تماشے تراغلے ہو سمیا میری دو حدیثیں سننی اس نینے دوا حدیثیں دوا فقط دوا صرف دوا نن رس کے پدیل میں ہے کہ دا پیغمبر عنایت اور دا اللہ فضل و کرم بخشش اور رحمت اگورا دعا دی سنو پا بدل کے جس نے سن لیا اللہ کے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمایا دو حدیثوں کے سننے کے بدلے میں 60 سال کی شب و روز کی دن رات کی لیو نہار کی لمحے لمحے کی 24 گھنٹوں کی 60 سال کی عبادت مقبولہ کا اجر و ثواب اپنے ساتھ لے کر گھروں کو جاؤ گے دادا مدرسے تحفہ دا قبول دا کہنا قبلوائی کہنا قبلوائی پس دورا قبلوائی کہنا قبلوائی
خدای پاکا موږ د حضرت شیخ مخک تاسو وعده کو چې تپه موږ دومره مهربان زموږ پیغمبر دومره مهربان ان شاء الله کټ جائے گے مر جائے گے جسم کے ٹکڑے کرا دیں گے لیکن پیغمبر کا برگا جھنڈا نہیں چھوڑیں گے وعدہ دا مدرسام دا ختم نبوتم دے الیکشنم دے یو خبر اقوم بلا پیغمبر صلی اللہ علیہ وسلم پا زمانے کی دا سے مدرسہ جو رشوا پیغمبر اخپل محتمیم پیغمبر اخپل ناسم پیغمبر اخپل خادم پیغمبر اخپل شیخ الحدیث پیغمبر اخپل شیخ القرآن پیغمبر چندہ لینے والا بھی اور چندہ دینے والا بھی اور پیغمبر صلی اللہ علیہ وسلم اخپل طول انتظام اخپل لاس کے مدرسہ جو رشوا ویاتیا طالبان جو پکے کشران مشران طول دو طالبان او پکے داخلہ واغشتا یو طالب عمر 28 سال دے او بل طالب علم عمر 40 سال دے او دوی توایا دوی بچی میں سبق وائی کرنو سی میں ہوئی ماں توائی ماں دبر علوی زخیرہ دا تب اخپل قبر تسی یو طالب علم 38 سال عمر اور دبل عمر 40 سال 40 سال ایک طالب علم کی عمر 38 سال دوسرے کی عمر 40 سال ایک کا نام ابو بکر صدیق ہے اور دوسرے کا نام عمر فاروق ہے شکر دے دے مدرسے تا دے خودے وسعتنا برکتنا ورکی اگر سنت کا یو رزد پارا دے پا مون خودے ادا کے لے کے دے وائی سبحان اللہ مون دا خودے پکے برا خراکا یو طالب پکے داخل شو نابینا دے رن دے معذور دے تاسو تو حافظ سے بوئے چو گمرن دیا غافظ نہیں خام خواہ تداوا میں غلط تعبیر دے نوغا پر حفظ طرح رو داخل شو نابینا ہو اور سجیر ڈولے دا سے بے ڈولا شان تھا باڈیم دا سے بے ڈولا شان تھا معذورا قرآن سبق تے شروع کو پیاول ورز کے خٹیٹ سبق کی یاد کو دوم روز آگے نہ خو پنزم روز آگے نہ خو چی میاش تیر شوا طالبان استادان او دا گوانڈیان ور سر ملگری نمازیان ور پسے گرزدل مسجد نبی کے چی مونگ دے طالب میں سبق آورو سبق ور لفن ور کولو قرآت و تجوید و لب و لہجہ و صفات حروف و مخارج کے اور پورا را روانو پا مدرسے کے اول نمبر لیکن چونکہ نابینا ہو سادہ سے بدن ڈیل ڈول برابر نہ ہو چو روٹے تب اکین سلو بھرو طالبان بتنگولو پلیٹ بپرو تو دم نوری پکی لڑلا نو دیبل خوابا طالب اگا پلیٹ پر تیو تختولو در غریب نوری پاسے درہ یا طولوی باندے اڑاولا راڑاولا بل بدا سے کول چا با لمن نرانے ولو چا اخپی نرانے ولو چا با لاسن یو تماشا جوڑاوا یو مقتدی پیغمبر صلی اللہ علیہ وسلم ترالہ استاد جی وایا وی دا طالب پا مو دیر گران دے گو دیر دا طالبان و نخلا دیر تنگی زد اخوانم چی دیت خادم اگورم چی سنبالی پیغمبر صلی اللہ علیہ وسلم پوشو وی دیر خادم ملگره ورطا اگورا اغلارو دا خ خاندان خ طالب یافتا او خ اقل مندہ خ دانا خ او خیارا خ خدمتگارا وفادارا وفاشیارا او ہم مزاجا جنہی ور تولی دلا او دتا پہ نکاح کے ورکا کورے مر تا کوارٹرے مر آمر کو اس پل خز اوڑی سبق تے کے نئی او بیارا ولی مزیش بھی سبق پورا کو قرآن مکمل کو نور سبق شروع کو بچی پیدا شل دو بچی دا افتار و مازاب پشن روخانا ذلِ دل لیکن دا خزا اصلاً یہودانا وا یہودانے خزے سرا نکاح دا مسلمان جائز دے اہلِ کتاب دی شرطوں نہ پکے دی ضابطے پکے دی آدھا دے وقت نہ دے یہ رس بروٹے ناس دی نو دا خزے تا شرارت یہودیت والا اگر رگ بھرک اٹھے
او د پیغمبر صلی الله علیه وسلم نوم داسې به تول او به ډول واغستلو او به د بی اوکا هم د طالب علم هم د خاوند د نابینا چې خپل ګران او محبوب وفادار خدمتگار هم مزاج هم خیال او ډیر او خیال هغه خله دا خبر اوردل وې د سوې هغه ما خدا مطلب یو ته خسه نه نه تاسو به تول خبر وګ پیغمبر پشان کې ګستاه وګ نه نه ما نه دا کړې ما دا مطلب وو اس لاڑ ختم شو لیکن اندر کے اور بلو شرارت کو یہودین کو ازلی شرارت یعنی لس رد پیا آگے لس رد آگے نہ پس بیا روی دانگل او بیا گستاخی او بیا دبی الٹا پلٹا کنزلی او بے حیائی دواو رے دلے دورتے داسو ہے نو خدا ورتوی ته نه پوښوي زما مطلب داو زما مراد داو زما هدف داو ما دا غرض نه ده کوم تا پزره کې نه ولې دا نه ده نه ده نه ده سره غلې شو او فیصله وکا اگر اس کے بعد میری اس محبوبہ نے میری پیاری بیوی نے میری خدمتگار وفادار جانسار اور جانسپار اہلیہ نے میرے پیارے پیغمبر کی گستاخی کی تو جہنم پہنچاؤں گا نہیں چھوڑوں گا فیصلے ہوگا اخو اغم پخی یہودنا وا اغوی اغیوی چندو دلوخ میں گستاخی ہوں کا اس اعلان کلم کلا بابانگ دوہل لوی تقریر بکوم او دا پیغمبر پشان کے گستاخی کو صلی اللہ علیہ وسلم سورہ دے پس بیا آگا خدا شروع شوا اس لوی تقریر دے او بیان دے دا پیغمبر دا عقائد ہو دا پیغمبر دا سیرت ہو دا پیغمبر دا خلوت ہو دا پیغمبر دا قرآن دا پیغمبر دا اسلام بے ادبی او گستاخی او نفرمانی او گندا عزائم او گندا ارادے او گندا کنزل اور یعنی بربند خبر ہے دا سڑی چی خبر ہے وار دل غگ ورتنو کو خاموش پاس دلو او دے بلخ ولانو روانو او خو بلخ روانو دلو التولو کے شان دا سفر جوڑو د کجورو د پانو الته تبرګې مخکې نه کې خودلو خپل د سټایل سره برابر ا تبرګې په ترخ کې خودلو او را روان شو نیک ورته رالو د دې خد هغه غنده تقریر روان دی ا ګستاخانه ا بيدبانه ا ادم ادم منحوس ا من غلیظ تقریر د ورته ودرې دو او سوچ په کوي خد ورته تبرې ولاره او سوچو نه کوي اوس نن با پوره وورا دا اندازه لګولا چې زه په دې گزارو کم مستر کې نشتا چې زما وار خطا لړ نشي او نه غدا جهنم ته ورسوم اواز ته غوږ کې خودل دي سټایل معلومای ناشته دا کولاړه دا کپرته دا کپاړخ دا کولټه دا او قسم مړه چې گزار په وکم چې اول گزار می کار وکي او زما گزار خطا لړ نشي سوچونه کې ولاړ دا اواز دا اواز دا انداز نه اواز دا لبو لهجه نه دا اواز دا اوردل نه دا اندازا واغشتل دا په کوم سټایل کې دا هغه سټایل کې دا داغ سینہ او سر نخو کو اول گزار پسرو کو سر پھوڑ دیا پیٹ پھاڑ دیا ہاتھ توڑ دیے پاؤں توڑ دیے اور ٹکڑے ٹکڑے کر کے اپنی پیاری بیوی جو آج گستاخ رسول بن چکی تھی اسے جہنم پہنچا دیا دیم دیر اقدام نفس زم پیغمبر صلی اللہ علیہ وسلم حال بورکم خبر بور کوم ما خو اجازت نو غشتله ما خبر کړی نو او ما اقدام وکړو دومره خبر دا چې ما قدم واغشتو زما دو بچی دی بے مورا پاتے شول دا غیب سکے گی او درے مدا چې اللہ پاک بدمام سر سکے راسی دے کا ناراض دے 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 نا روان شو بین و ڈک دے کپڑے ڈکے بدن دے بین و ڈک او پیغمبر کور تا تین دے شو حضرت حضرت جبریل راو را سے دلو او پیغمبر تا ہوئے زمان محبوب بند دا روان دے ستا وفادار دے جانی سار دے عاشق زار دے او دیر زیاد مخلص ملگرے دے بدما پیغمبر دا دا قدر ہو کا دا دا احترام ہو کا دا دا اکرام ہو کا زمان سلام برتا ہوئے زمان پیغمبر تا ہوئے روا صحابی چرالو پیغمبر تا موانے کیو دا مسافر نا پس خبر او سٹورائی او ٹول کہانی اور تاورولا پیغمبر برتا ہوئے تم کہانی نہ سناو جبرائیل پہنچا رب نے سارا قصہ مجھے جبرائیل سے سنوا دیا ہے پسور ہوئے پسور ہوئے
دین اپس پیغمبر ورته وي چې الله پاک سلام درته وای او دا الله پاک پیغام داده چې تاسو څه کړی دي دا د ایمان د جرأت او د ختم نبوت سره محبت تقاضا ده او درېمه دا ده د بچو غم مه کوه تربیت او پرورش به زه خپله د دې انتظام کوم او څلورمه دا جب تمہاری موت کا وقت آئے گا اور جنت میں دروازے کھل جائیں گے جنت کے آٹھوں دروازوں سے تمہارا استقبال کیا جائے گا اے سبحان اللہ پتورو اے سبحان اللہ انشاءاللہ گردن کٹوا دیں گے ہاتھ کٹوا دیں گے چمڑے اتروا دیں گے جسم کے ٹکڑے کرا دیں گے اور تخت دار پہ چڑھ جائیں گے جسم کے چیتلے اڑا دیں گے لیکن پیارے پیغمبر کے ختم نبوت اور اللہ کے قرآن نبی آخر الزمان کی جھولی اور مدرسے کا دامن نہیں چھوڑیں گے وعدہ دا پزورا وعدہ دا دا مدرسہ با آبادو پل ما شمار را لے گئی کد زنانو سسٹم روان دے التم لے گئی اور دوم خبر دا چی پل زکاة عشر صدقہ دل تر آلائی اور در مدہ الیکشن را گلے چرت جمعیت جھنڈا والا آلائی دا از ما دا پیغمبر جھنڈا دا ہم دا ددین پونیات آگئی پا ددین پا بونیات دا آگئی ملگرتیا با کہو انشاءاللہ کہو با کمنا کہو کہو با کمنا کہو برادری ما ختم ہوئی دوستانہ ما ختم ہوئی جگڑے ما جوڑا ہوئی یارانہ ما ختم ہوئی رشتہ ما ختم ہوئی گاڑوں کے گردئی ورسرا ٹانگوں کے ورسرا گردئی جو لسنوں کے ورسرا گردئی ایس پابندی نشتا او بیچ چرتا روٹائی خمزدار روٹائی او خورائی پا خون او بسم اللہ سرا او چگر اللہ سنو گھر پاکا ہوئی دا سے بگیرے پا بریتنو او پزرک ہوئی مال موزی بدست غازی دا جہاد دے اور جہالتا سے چکل ووٹ لگے دے بل خورتے دستائم غم مکوا چاندر اللہ سے اللہ ہے یہ کہنے وہاں ووٹ وہاں ووٹ پر جب ہم بور لگائیں گے تو اللہ ہی کے لئے لگائیں گے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہی کے لئے لگائیں گے کہ دا علماء نوے دا پاکستان بسورہ دے سوکال مخ کے تباہ شو اوز بسمت تباہی دا یو دا جمعیت علماء اسلام دے چی پورا ورطا بریک لگو لے دے اور دا کو حمالیہ ورطا جوڑ شوے دے اور دا گندس سیلاب تو رکاوٹ دے انشاءاللہ اگر تم لوگوں نے مدارس کی سرپرستی کی علماء کا تعاون کیا ان کے اسلام کے جھنڈے کو لہرایا اور آگے بڑھتے گئے تو پاکستان کی پارلیمنٹ پر پاکستان کی عدلیہ پر پاکستان کی فوج پر پاکستان کے چوک چوک گلی گلی میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کے قرآن کا اور اسلامی نظام کا جھنڈا لہرائے گا اور آخری خبرہ بالکل آخری دیر وقت تنگو مونت اخپل منشم چلے دینور دا ما شمان چہرہ تاسو پہ خوابے کا خوشا رہی پزورا وائے پزورا وائے پا دے موقع کتاسو نوے دا مدرسہ بنوے کتاسو تعاون نوے دا گلشن بنو کتاسو نوے ممت دا شیخ سر پرستی نن نشوے آسر درے دا ٹول دا مدرسے برکت دے ہو کا ندے لہذا دا دے خمونگ دستر بنی موکا او تاسور تا شہرے میرے مراوڑی دا تاسو ٹو تا شہرہ چون مفتو کے قبل وئیے پزور قبل وئیے رزق حلال غواڑی عزت و کمال غواڑی دنیا میں اپنا گھر امن کا گہوارہ اور جنت کا نمونہ چاہتے غواڑے کنے غواڑے لہذا سہار اور بیگا لہذا شیخ با اجازت سورہ قریش شروع گئی شیخ الحدیث مولانا عبدالحق صاحب نور اللہ مرقدہ دا وظیفہ با ہمیشہ اور کولا یزل دا حضر شیخ والد صاحب نور اللہ مرقدہ کمزور انسانو اس عدن انکسار مجموعہ شیخ الحدیث دا مولانا عبدالحق صاحب عاشق ازار جانسار وفادار دو زانو ورطناس تو مدرسے مشکلات دی اور وظیفہ مولانا عبدالحق رحمہ اللہ اور تو فرمیل سورت قریش باما ابل کے دا سورت قریش وائم حقانیہ دا آگے برکت دے سورت قریش وائم دریزل پارلیمنٹ تلالم سورت قریش وائم لو کثیر تعداد کے طلبہ و مجمدہ اس دے وقت کے 1500 کسان ہر کال دا حقانیہ فارغے گی مولانا ورطاوے داس مہم عمل دے دا تاسو شروع کئی مولانا مفتی محمود شیخ القرآن غلام اللہ خان اور قاری سید الرحمن دا پینڈے والا دے ورطر آخلے
کړو مولانا دا وظیفه ورته شروع کا هغه د حقانیت چګورې د دې وظیفه برکت ده او چې ما شروع کا ابو هره د دې صورت برکت ده هغه سوره قریش ده لیلا فی قریش او لیلا فلیا فَلْيَعْبُدُوا رَبَّ هَذَا الْبَيْتِ لوگوں نماز نہ چھوٹے تکبیر اولا نہ ٹوٹے الَّذِي أَطْعَمَهُمْ مِنْ جو میں رب وعدہ کرتا ہوں فقر میں بھوک میں افلاس میں ناداری میں غربت میں أَطْعَمَهُمْ كُلَّ رِزْقِ حَلَال دوں گا وَآمَنُوا مِنْ خَوْف دشمن نہ جادو نہ نظر بد نہ امریکے نہ اقوام متحدہ نہ غنڈگان و بدماشاؤں نہ اور سرکاری افسراؤں نہ آمَنَهُمْ ذَا اللہ پاک اللہ پاک بتا سو چول پخپل امن لمن کے کینو ما وای سبحان اللہ سہار مزرپ سے اول زلہ ہر دل ور سر بسم اللہ الرحمن الرحیم او دما خم مزرپ سے اول زلہ ہر دل ور سر بسم اللہ الرحمن الرحیم ممتول تا حضرت ناس دے حضرت شیخ اجازت کرو تا چول تے اجازت دے د مدرسے طرف نزا توفہ قبول کئی عمل بکاو پس اور عمل بکاو واخر دعوانا ان الحمدللہ رب العالمین